تندور ایسوسی ایشن پریس کانفرنس، 3 ماہ ءَ چہ لوٹ کنگ ءَ انت کہ گران نیادی ءِ تناسب ءَ چہ نان ءِ نیاد ایر کنگ بہ بنت۔ تندور بند کنان ءَ مہلوک ءَ جنجالانی آماچ کنگ نہ لوٹیں۔ مئے لوٹ انت کہ 160 گرام نان ءِ نیاد 30 کلدار بہ بیت۔ ولی افغان، صوبہ ءِ درائیں ضلع ءَ نان ءِ نیاد گران نیادی ءِ تناسب ءَ چہ ایر کتگ۔ ضلع انتظامیہ مئے لوٹ ءَ بہ منیت، ہڑتال ءَ ہلاس کنگ ءَ تیار انت۔ ولی افغان۔ تندور ایسوسی ایشن پریس کانفرنس، 3 ماہ ءَ چہ لوٹ کنگ ءَ انت کہ گران نیادی ءِ تناسب ءَ چہ نان ءِ نیاد ایر کنگ بہ بنت۔ تندور بند کنان ءَ مہلوک ءَ جنجالانی آماچ کنگ نہ لوٹیں۔ مئے لوٹ انت کہ 160 گرام نان ءِ نیاد 30 کلدار بہ بیت۔ ولی افغان، صوبہ ءِ درائیں ضلع ءَ نان ءِ نیاد گران نیادی ءِ تناسب ءَ چہ ایر کتگ۔ ضلع انتظامیہ مئے لوٹ ءَ بہ منیت، ہڑتال ءَ ہلاس کنگ ءَ تیار انت۔ ولی افغان۔